هذا بورتري فالوريزون وهذا اللي تحتاني هذا بورتري ديفالوريزون. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة. Bien, alors je vais vous montrer dans cette vidéo comment rédiger un portrait valorisant ou un portrait dévalorisant. صفحة 44 وصفحة 45. Alors, on a la consigne. Alors, des personnages sont déjà choisis à ce compte. Faites un portrait valorisant d'un personnage principal ou de son ami et un portrait dévalorisant de son ennemi. Donc, هنا نطلب منكم أنكم تكتبوا واحد لو portrait valorisant يعني positif على واحد الشخص و un portrait dévalorisant على واحد الشخص واحد آخر. D'accord? Alors, بالنسبة للبورتري فالوريزون d'un personnage principal ou de son ami, donc هنايا غتعزلوا un personnage de votre choix. Donc par exemple تعزلوا مثلا مقيدش والانمي ديالو هو مثلا لوكر، غديروا لا ديسكريبسيون دو مقيدش ولا ديسكريبسيون دو لوكر مثلا. فوالا دونك غتعزلوا البيرسوناج دو اللي بغيتو نتوما. بالنسبه للبلان دو ديسكريبسيون غتبداو بلو بورتري فيزيك ودوزو للبورتري فيستيمونتير وعاد ديروا لو بورتري مورال باش يكون عندكم واحد تراتبيه. باش نديرو ان بورتري داكور، باش نديرو ان بورتري فالوريزون خصنا نكونوا عارفين شنو هما دابور لاسبي فيزيك، نعرفوا بعدا لا تاي لي بارتي دو كور، لا تاي لو تان لي شوفو لو فيزاج لي زيو لا بوش لي زوغاي. تفهمنا؟ دونك كنوصفوا الفيزيك. من بعد خصنا نعرفوا كيلكوز ادجيكتيف فالوريزون ديال مثلا ايمابل جونتي سامباتيك ديناميك كالم. هادونا لي adjectifs du portrait valorisant. L'aspect vestimentaire par exemple vous avez la cravate la chemise le pantalon les chaussures la veste. دونك هاد الوصف هذا كيكون ايجابي، كنعطي واحد الصوره ايجابيه على الشخص. دابا ناخذ العكس. الا بغينا نديرو لا ديسكريبسيون dévalorisante d'un personnage. Alors بالنسبه لاسبي فيزيك دونك غنستعملوا دي adjectifs اللي هما يعني بيجوراتيف، وغادي ندوزو لاسبي مورال عندي ميشون بافار جالو ايغويست مي سو سون دي adjectifs dévalorisants. وعندكم بالنسبه لي فيتمون فيستيمون لاسبي فيستيمونتير بيان سور كاين اختلاف. بيان سور ملي كنقولوا شي واحد ندير واحد الوصف اللي هو سلبي، عندنا مثلا دي هايون دي فيتمون يوزي. حاجه اخرى اللي هي مهمه قبل ما ديروا لا ديسكريبسيون اللي هي خصكم تعرفوا بدا تصرفوا اتخو افوار لامبارفي. تفهمنا؟ هادو مهمين. وتعرفوا لا ستركتور دو لا فراز ديسكريبتيف. تفهمنا؟ دونك عندكم il avait il était et avait. بالنسبه لا ستركتور قلنا بان باش ديروا الوصف خص مثلا الا استعملنا لوكسيلير افوار، هو لوكسيلير افوار غادي ديروا برونون بيرسونيل plus avoir à l'imparfait plus non plus adjectif. مثلا غنقولوا il avait des yeux bleus il avait des yeux bleus. إلا استعملتوا البرونون être غديروا البرونون بيرسونيل plus être à l'imparfait plus adjectif غنديروا il était aimable il était gentil. دونك هاد الحوايج خصكم ديجا تكونوا عارفينهم لانكم ديجا قريتوهم. داكوغ. نعطيكم هنا اكزومبل ديال لا ديسكريبسيون. هنا نعطيكم عندكم بورتري، هذا بورتري فالوريزون وهذا اللي تحتاني هذا بورتري ديفالوريزون. الوغ بالنسبه للبورتري ديفالوريزون عندكم مون امي اي لا بلو بو فيس او موند. دونك هنايا بلو بو استعملنا ادجيكتيف بو دونك سي فالوريزون. il était doté d'une intelligence sans pareil. عنده واحد الذكاء خارق. دونك هنايا هذه راه شي حاجه ايجابيه، سي بوزيتيف سي فالوريزون. elle est superbe avec des joues rondes. superbe زوين superbe. Un visage carré, ses cheveux sont bruns et bien coiffés, ses yeux étaient noirs comme un corbeau. Elle portait une veste bleue avec une cravate blanche. Elle était gentille, surtout avec moi. Elle était calme, ambitieuse et loyale. Donc هاد البورتري هذا اللي لاحظتوا فيه لي مو اللي استعملتوا لي زادجيكتيف يعني دي زادجيكتيف اللي هما فالوريزون، يعني شي حاجه اللي كتعطي واحد النظره ايجابيه على الشخص. نشوفوا دابا العكس. مون امي الا بلو لي فيس او موند. هنا استعملنا بو، هنا الكونترير درنا لي. كنستعمل العكس. الي غرو افيك دي جو ديفورمي. غرو افيك دي جو ديفورمي. هنا عندنا غون ديفورمي ان فيزاج كاري. il était chauve. شوف يعني واحد قرع. ses yeux étaient petits يعني صغيورين. elle portait toujours des vêtements usés يعني الحوايج اللي كيلبس حوايج يعني موسخين الى اخره. et un pantalon déchiré هذا واحد السرو مقطع. il était méchant surtout avec moi. méchant دونك هنا درنا
il était gentil هنا درنا méchant il était énervé et bavard كيهضر بزاف ومعصب. Donc هذا l'exemple d'un portrait de valorisant et dévalorisant